निकाह टूट दे
لائیو چل دی پئی ہے مہدی آزاداری علیہ مولا انہوں کو ہی تو زیادہ عزت نے انہیں پورے ملک کے مظلوم دی آزاداری سنویں دے پین میں کہ میڈا بھرا مجلس تو ساکو روک نا اتھا آوان نال نکاح پختہ ہوندہ ہے ترکدہ نہیں پہلے نکاح دی بنیاد دسی انہیں رکھی انہیں پیچھا دے رواج کوئی نہ ہے جے گلہ چگی آؤں میں تو تھوڑا کنو بول پوسو جڑا بندہ آتا ہے مجلس اج نہ ونیا ہے نکاح ترکدہ ہے چاچا جی میں اوکو جواب پیا دینا میں کہ مسلمان جنت دے وچ کی میں ویسے ہیں توجہ کرنی ہے مسلمان جنت دے وچ کی میں ویسے ہیں چلو تو دسا ہاں بھلا جی میں ویسے ہیں مسلمان جنت دے وچ کی میں ویسے ہیں چلو تو دسا ہاں بھلا جی میں ویسے ہیں جدی پاک مجلس دے وچ تو نے آندا بھلا ہوں دی جنت دے وچ کی میں ویسے ہیں مولا رنگ لوے سلامت رہو وسدے رہو اے مولا دا ذکر اے این ذکر تے ہر بندے دی دولت نہیں لگ دی ہر بندے دا رزق نہیں لگ دا او رزق لگ دا ہے جائیں رزق تے بوہ رو ایمان گا لہنا بابا توجہ کرنی ہے جائیں حق تے چرچہ نہیں کیتا ای گال تے پرچہ نہیں کیتا ایمان توڑی توجہ کھڑا جانا جائیں حق تے چرچہ نہیں کیتا انگال تے پرچہ نہیں کیتا جہاں پورا لے اوپو رزق جہنم گھنوے سی جہاں حسین تے خرچہ نہیں کیتا عبادت کرو رل کے صلوات پڑھو مجمع ڈھیرے صلوات دلی بیٹھے پڑھ دو اوچی صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پڑھ دوں گا مسلمان
ਸਾਡੇ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਕਰਦੇ ਜੋ ਸ਼ੀਆ ਰੋਂਦਾ ਤੈਨਾ ਤਜਦੀਦ ਮਾਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਹੀ ਵਤਾ ਹੈ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਨਹੀਂ ਮਾਰਾ ਜਿਵੇਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਂ ਮਾਰਾ ਨੇ ਇਤਨਾ ਮਾਰਨ ਹੈ ਕਹਿ ਵੇਲੇ ਉਸ ਦੀਵਾਰ ਨਾਲ ਕਹਿ ਵੇਲੇ ਉਸ ਦੀਵਾਰ ਨਾਲ ਪ੍ਰੋ ਕੇ ਅਗੇ ਉੱਚਾ ਕੁਰਾਨ ਪੜ ਮਤ ਭੇਰ ਦਾ ਪਰਦਾ ਬਚ ਵਣੇ ਆਪਿਤ ਪ੍ਰਾਣ ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਚੋਂ ਸਾਲਾਂ ਦੀ ਜ਼ਈਫ ਦਿੱਤੀ ਏ ਬਾਬਾ
موسیٰ قبول فرماوے، اللہ پر بہن قبول فرماوے۔ میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا۔ پنجواں بہن کی جد رو گیا دیا بابا جد کمارا ہے ہوں پورا راہ میں کمارا ہے بابا سلوات ذاکر تے احسان کر تے نہ پڑھو اپنے گناہ دا کفارہ سن کے اونچی سلوات پڑھو۔ خوش نصیب او انسان جیندا علی جیاں امام جڑے نیوے بولے کوڑ ماری کھڑا تے سچی بات ہوے تے بندے بندے اج گل دے دے ہیں کوڑے گلاں دی واہ واہ کیتی پیا ہوندا نے تے کہنا تے سچیاں دا ویکھ۔ خوش نصیب او انسان جیندا علی جیاں امام جام پور والے میرا امام صرف شیعہ تے سنیاں دا امام امام نہیں میرا امام پوری کائنات دا امام ہے۔ ہر کہیں دے ظرف دی بات ہے کوئی مننے تاں وی علی ہے بول بو پچھلے کوئی نہ مننے تاں وی علی ہے جے من گئی تے او سلیمان بنے جے نہیں منیا او شیطان بنے۔ جام پور والے اے آون والے دی نیت دے دین حیثیت نہیں دے دے اے سارے دا خیال۔ پچھلے بول بو قصیدہ سناواں مولا رنگ لوے سلامت رہو۔ کچھ لوگ آدھن شیعہ آلے کیڑے جلن کیڑے کملن ایک چھوٹا جیاں کپڑا ہے چھوٹی جی لکڑ اے علم چ بنین دن اوپر چم دن انہ کو اللہ اڑین دا کیا ہے جیڑا حلوہ کھان دے او نہ بھولے سی جیڑا مولا دی حاضری کھان دے او بھولے سی۔ ٹھیک ہے سلامت رہو وسو پے میں کہ میڈا بیرا ساڈے اُتے اعتراض کرے نے جو شیعہ والے کو علم دیندا کیا ہے ہن جام پور دی سر زمین تے پورا ہی جملہ پڑھ دے دیکھا جام پور والے قدر کریں دے کتنی ہیں۔ میں کہ بھائی جان ساڈے اُتے اعتراض نہ کر یعقوب نبی تو یوسف نکھڑا توجہ کرنی ہے یعقوب نبی تو یوسف نکھڑا نبی ہا جاندا میرا پتر زندہ ہی ہے تخت تے بیٹھا ہے لیکن بھی چھوڑے جو رو رو کے اکھی دی بنائی دے بیٹھا جام پورا لے پتر دی کمیز ملی اکھا نہ لائی بنائی مل گئی کملی ماں دا کملا پوترا ساکو اللہ تو کچھ نہیں ملدا۔ ٹھیک ہے ساکو اللہ تو کچھ نہیں ملدا اعتراض نہ کر سادو تے فتوے نہ لا آ مجلس وچ بہے تے کو پتہ لگا ہے حق کون ہے تے باطل کون ہے۔ سارے قصیدے علی صلوات پڑھو تے میں قصیدہ سناواں۔ چلو میرا بزرگ میرے سامنے آ بیٹھا ہے یہ کافی سال پہلے ایک باب الحوائج دی میں ربائی لکھ رہی تھی۔ ٹھیک ہے تے زندہ انسان ایک دوسرے کو ملتے پوندا ہے باب الحوائج انہاں لکھا ہے میں جائیں خاکی بندے تو ایدہ کیا کیا شان لکھی ہے توجہ کرنی ہے میں جائیں خاکی بندے تو ایدہ کیا کیا شان لکھی ہے ہووے ویر صداوے نوکر جے تئیں جگتے جیوے میرا دل لہ دے پڑھائیں جی مصرا ودا ہر منبر پڑھیوے منظور امبال دا کیا کہنا جن زہرا چولے سیوے۔ میں کو پتہ ہوندا تے میں نعرہ علمی ہر پورے جو کی دی ہاں جام پورا لے گرمی لگی بیٹھی ہاتھ جا کے بولو حیدری۔ جتنی میں کو سائیں طاقت دیتی ہے وجود کو نہیں دیکھنا وجود تو زیادہ میں محنت کرنی ہے۔ میں تو بات
موٹے ذاکر ڈھیر ہیں تے وڈے ڈھیر ہیں میں سارے ذاکرن دا جوڑے بردار جام پور دی سر زمین تے بالکل 0 میٹر قصیدہ تے دل مننے تے ول بلائے سارے قصیدے دی صلوات پڑھ دینا قصیدہ سناواں ایت کھڑا او من میرا بھائی میری نیک سلا جتنی دل لیوے اتنی جیو پر مجلس جو بولو سلامت رہو وسو پائے ساؤنڈ اللہ ایک تو میرا واقف کہنے تو پہلے تو ٹھیک جلدا بھی آئی جی میرے کو کشا مل پی تو میں آدھی یاد کرے سوں حسین دا نہ کو دی دی آواز ودا تے سامنے چلنا کون باب الحوید کون آباد پوری توجہ کرنی ہے سلامت رہو چادر حسین بزرگی وے سبق پیا سنوے مولا رنگ لوے مکرو مکرو جان دے نہیں جانا ملاقات سلامت رہو دسو پائے مکرو جیڑی گلی اچ جڑا بندا جن نہیں سویرے دا مجلس اچ آیا بیٹھا ہے ہاتھ مجلس اچ نہیں بدیندا کھول سلامت رہو وسدے رہو جڑا بندا سوچ کے مجلس تے ویندا پیا بولا نہیں تو کوئی چھٹی ہے تو کوئی چپ تے ناز میں گونا دی اطاعت ناز سلامت رہو وسدے رہو مکرو جیڑی گلی اچ لمڑے جائے او رستہ بدلا دیندا ہے اصل وجہ کیا ہے رستہ کیوں بدلے دا پوری توجہ کرنی ہے سلامت رہو
جد میرا سر ہوں گرم پیا تھی میں گرمی بنا پانی دہی گھنٹے ممبر تے بہونا سوکھ نہیں تسا ویندے وے ہک جا کر پڑھے تے صحیح کر داندے وے تے میں کو آکھیا یار ہما دے دائیں پڑھدا میں 1:30 بجے پیا سلامت رہو اے بسمانے دا پیار ہے مولا ڈھیر عزت نے انہے سلامت رہو وسدے رہو جڑا بندا اجڑی نے مولا تے سامنا چانا مولا عباس کتنی عزت دا مالک کتنی شان دا مالک کتنی طاقت دا مالک پوری توجہ کرنی ہے پتر علی دا اصل اصل منگیا ایک حسین بدل سلامت رہو بس درو مولا رہ لوے سلامت رہو ذکر چ بولے کرو سلامت رہو ہن بے بھائی شیر علی ہن تے دے ذمہ ڈیوٹی اے میں شیر بننا چاہنا دساونا چاہنا بھراواں نے اپت وچ پیار تے محبت کتنی ہے جڑے گھر بلا دے زوار وچ ایک واری ہاتھ بلند کرو میرے شیر دی تائید کرے سو جڑے گھر بلا لو نال حسین دا روضہ نال غازی دا روضہ ایویں گل ہے نا بابا اوتھے تے اے پیار ہے بیا پیار دساونا چاہنا پوری توجہ کرنی ہے پیر کو ممبر دے ماں سارے اوچی جہیں سلوات پڑھ جام پورا لے سلامت رہو ابا مولا علی علیہ السلام دی شان دا قصیدہ سارے قصیدے علی سلوات پڑھ تے میں قصیدہ سناواں او مٹھ کر لے یار زبان علی نہ
کر لے یار زبان لے نل دل لا کے مٹ کر لے یار زبان لے نل دل لا کے مٹ کر لے یار زبان لے نل دل لا کے مشینا جنا مولا نال دل لگی ہے تے نتیجہ کیا ہے پوری توجہ کرنی ہے ایک دیوانا جان دا زمانہ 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 پوچھے ال میں تجھا پلے ہوئی روز با پوچھے ال میں تجھا پلے ہوئی روز با گیا پل وچ پل سلمان علی جتنی اونچی صلوات اتنی اونچا قصیدہ
سونا دا ہن ساتھ ایتھے ہی رہنا چاہیے او جتیا دی نل نہ یہ دی نل نہ ساتھیاں دے پاس دے گیا دے او جائے جتوں نہ
ਨਬੀ ਪਨਾ ਮੰਗ ਤੁਰ ਗਏ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕੌਣ ਮਜ਼ਲੂਮ ਹੈ ਜਿਹੜਾ ਗੁਰਬਤ ਹੋ ਕੇ ਬੈਠਾ ਦੇਂਦਾ ਹੈ ਵਾਤੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਆਮਿਰ ਨਾਲ 70,000 ਜਨਰਲ ਲਾ ਕੇ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਹੈ ਦਿੱਤਾ ਲੱਖ ਮਾਰਾ ਵਾਲੇ ਨੇ ਕੱਲਾ ਮਰੀ ਜਾ ਅੱਲਾ ਹੈ ਤੂੰ ਆਤਮੱਤੇ ਚ ਲਾ ਗਿਆ ਦੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਅਯੋਹਲ ਮਜ਼ਲੂਮ ਦੁਨੀਆਂ ਦੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਮੈਦਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਮੇਰਾ ਇਮਾਮ ਕਬਜ਼ਾ ਤਲਵਾਰ ਤੋਂ ਮੱਥੇ ਜਾ ਗਿਆ ਦੇ ਆਮਿਰ ਆਮਿਰ ਸੱਤ ਕਦਮ ਵਿੱਚ ਹੱਥਾ ਹੈ ਆਜਾ ਮਜ਼ਲੂਮ ਮੇਰੇ ਨਾਂ ਤੂੰ ਕੀ ਵਾ ਕੇ ਵੇ ਸਯਾਦਾ ਦਾ ਸਿਰਫ ਤੇਰੇ ਨਾਂ ਤੂੰ ਵਾ ਕੇ ਨਹੀਂ ਜਲੇ ਘਰੂ ਤੂੰ ਜਾ ਤੇ ਬੁੱਧੀ ਜਿਹੜੀ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਮੈਂ ਉਹ ਹੀ ਦੱਸ ਸਕਦਾ ਆਮਿਰ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦੇ ਇਹਦੇ ਦਾਵੇ ਕਰੇ ਨਾ ਤੂੰ ਕੋਈ ਹੁਸੈਨ ਤੂੰ ਕੋਈ ਹੁਸੈਨ ਹੈ ਸਯਦਾ ਦੇ ਮੈਨੂੰ ਸੁਣਾ ਉਹ ਪੁੱਤਰ ਮੋਇਆ ਮਾਇਆ ਉਹ ਵੀਰਾਵਾ ਮੋਇਆ ਮਾਇਆ ਤੇ ਤੂੰ ਹੁਸੈਨ ਤੇ ਗਾਲੀ ਕਿਲ ਗਈ ਆਈ ਸਯਦਾ ਦੇ ਤਰੀਆ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਬਾਜ਼ੂ ਖਜਾ ਕੇ ਸਮ ਗਈ ਆਏ ਅਕਬਰ ਕਿਲ ਗਈ ਆਈ ਸਯਦਾ ਦੇ ਬਰਛੀ ਖਾ ਗਈ ਏ ਆਜ ਮੌਲਾ ਮੇਰੇ ਨਾਲ 70,000 ਜਿੰਨੇ ਇਜਾਜ਼ਤ ਦੋ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਦਦ ਕਰੇਗਾ ਉਸ ਲਈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਨਾਮ ਮੇਰੇ ਤੇਰੀ ਇੰਤਜ਼ਾਰ ਜ਼ਾਫਰ ਪੁੱਤਰ ਗੁਸੇਰਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੈਦਾਨ ਮੇਸ਼ਾਨ ਬਗਾ